یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرا مالک، میرا خالق، اس فاتحہ دا ثواب اپݨے امام زمانہ قائم حجت علیہ السلام دی بارگاہ اچ ہدیہ پیش کرینداں۔ اتھوں جیڑھا ثواب ملے، میرے استاد مرحوم مغفور، اعلی اللہ مقامہ و نور اللہ مرقدہ، ذاکر ملک منظور حسین وگ دے روح کوں بخش۔ خاص کر اس فاتحہ دا ثواب بانی مجلس بھائی طاہر عباس دے خاندان دے جتنے بزرگ عزیز ٹر ڳئن، ساریاں دے روحاں کوں بخش۔ خصوصاً انہاں دے والدین مرحومین دے روحاں کوں بخش۔ بھائی حاجی نذیر حسین خان دے روح کوں بخش۔ اختر حسین خان دے روح کوں بخش۔ انہاں دی ہمشیرہ مرحومہ مغفورہ مئی دے روح کوں بخش۔ انہاں دیاں قبراں روشن تے منور فرما۔ جو مومن مداح خوان عزادار ایں جہان توں ٹر ڳئے یا راہ حق کے شہید ہو ڳئے، میرا اللہ انہاں ساریاں دے روحاں کوں بخش۔ جو زندہ ہن، حیاتیاں دراز فرما، بیماراں کوں شفائے کاملہ عطا فرما۔ میرا مالک نسیم عباس کوں صحت کاملہ عطا فرما، وارث زمانہ دا ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہکا صلوات پڑھو تے سارے چا پڑھو۔ آباد رہو، وسدے رہو۔ میرا اللہ تہاݙا اس مقدس مقام تے ٹرایا، منظور تے مقبول فرماوے۔ میرے بھائیاں دا اے فرش ماتم وچھایا، مالک منظور تے مقبول فرماوے۔ ایں ذکر دا ثواب میرا اللہ انہاں دے مرحومین دے روحاں کوں بخشے۔ خالق اکبر تہاݙے ساݙے مرحومین دے درجات بلند فرماوے۔ مختصر جئی حاضری، جیڑھے آ ڳئے ہو، توجہ نال سݨسو۔ ہاں، ذکر سݨ تاں ذکر دی نیت دا ثواب ٻہوں وݙا عظیم ہوندے۔ سݨدا پئیں؟ ہاں ہاں، نامینیٹ کر کے نا جو فلاݨے کوں سݨساں تے اجر ول فلاݨا ݙیسی۔ جے حسین دا ذکر سݨݨے بھاویں جبریل کوں سݨ، ثواب اچ فرق کائنا آسی آ۔ قصیدہ پیا پڑھداں، مرشد۔ دنیا والوں نے عجب شور مچا رکھا ہے۔ اللہ زبان ݙتی ہئی تاں الا سہی۔ دنیا والوں نے عجب شور مچا رکھا ہے، بدعت اور کفر کو اسلام بنا رکھا ہے۔ اپنی توحید بچانی ہے گر میرے اللہ، بھیج اسے جسے پردہ میں چھپا رکھا ہے۔ وارث زمانہ دی دعا دا قصیدہ۔ اللہ تہاݙی خیر۔ نت منگداں دعاواں میں، ہݨ جلوہ ݙکھا مولا۔ نت منگداں دعاواں میں، ہݨ جلوہ ݙکھا مولا۔ جاڳ بھائی، جاڳ۔ منگداں دعاواں میں، ہݨ جلوہ ݙکھا مولا۔ نت منگداں دعاواں میں، ہݨ جلوہ ݙکھا مولا۔ حبدار تیݙے سکدے، آؤ قدم چماؤ مولا، ہݨ مولا۔ خیر ہووی، واہ واہ نہ کر سڳیں تاں آمین آہدا آویں۔ یا علی، یا علی، یا علی۔ پہلا استغاثہ، پہلی اپیل، پہلی درخواست وارث دی بارگاہ اچ پیش پیا کرینداں۔ نیاز مولا جاڳ کے فقرہ سݨیں کیویں بھائی۔ کھڑے ݙیہدے ول ول راہواں، تہاݙے پاسے ہن نگاہواں۔ خیر ہووی۔ بسم اللہ۔ یا علی، یا علی، توجہ ہے نا بابا؟ والا کیویں فقرہ ہے بھائی؟ کھڑے ݙیہدے ول ول راہواں، تہاݙے پاسے ہن نگاہواں۔ ہر ہک حبدار اکھیندے، تساں آوو تے جشن مناواں۔ ہر ہک حبدار اکھیندے، تساں آوو تے جشن مناواں۔ ایہا دل وچ حسرت ہے۔ بڑی مہربانی۔ آخری دعا، آخری فقرہ فضائل دا۔ ݙوجھا استغاثہ، ݙوجھی اپیل، ݙوجھی درخواست۔ مالک دی بارگاہ، ذرا توجہ نال سݨیں کیویں بھائی۔ تہاݙے گھر دی اعلیٰ شان ہے، جتھے اتریا پاک قرآن ہے۔ یا علی، یا علی، ول چا کیویں فقرہ ہے بھائی۔ تہاݙے گھر دی اعلیٰ شان ہے، جتھے اتریا پاک قرآن ہے۔ تہاݙے باجھ گزارا کوئی نہیں، تساں ہو ساݙے نگران۔ تہاݙے باجھ گزارا کوئی نہیں، تساں ہو ساݙے نگران۔ دستار نبی سر تے، خود آپ سجاؤ مولا، جد پاک دے ممبر کوں ہݨ آپ سہاؤ مولا۔ ہݨ مولا۔ شام دے ٻاہروں ہک باغ دے وچ آئی رووݨ بھیݨ بھرا کوں۔ شالا منٹاں دی نوکری ہے۔ غریباں دی غربت ہے، سݨ توجہ نال۔ شام دے ٻاہروں ہک باغ دے وچ آئی رووݨ بھیݨ بھرا کوں۔ شبیر دے پیار دے جرم دے وچ لڳا پھل آ اوندی ماء کوں۔ رووݨ آلا جھݨی بھیݨ حسین دی خاک اتے، کیتا یاد عباس بھرا کوں۔ ݙٹھا سر زخمی دھی اڄڑی دا، ڳیا بھل پاسا دکھیا کوں۔ مضمون نہیں، مولا دے بہترین مداح خوان دا ہک لفظ آکھ کے بند پیا پڑھدا۔ خدا جنت نصیب کرے باوے صابر حسین شاہ کوں۔ او فرمیندے ہن، ہر دھی کوں پیکے گھر تے ݙو ڳالھیں دی آس ہوندی ہے، ہک زندگی اچ، ہک مرݨ توں بعد۔ زندگی اچ ہر دھی کوں پیکے گھر دی عید دی تانگھ ہوندی ہے، تے مرݨ توں بعد پیکے کفن دی تانگھ ہوندی ہے۔ او فرمیندے ہن، قسمت علی دی دھی دی، جݙاں عید گھنݨ دا ویلا آئے تاں بابا ماریا ڳئے، جݙاں کفن دا ویلا آئے تاں بھرا کوئے نہ ہئی۔ شالا وسدا رہے، میں نہ کراں۔ جݙاں عید دا ویلا آئے تاں بابا ماریا ڳئے، جݙاں کفن دا ویلا آئے تاں بھرا، میں نہ کراں۔ جݙاں عید دا ویلا آئے تاں بابا ماریا ڳئے، جݙاں کفن دا ویلا آئے تاں بھرا کوئے نہ ہن۔ عزادارا شام دے ٻاہروں ٹر ڳئی ہے، فضہ غسل ݙتے، غسل توں بعد منگیس کفن۔ کفن، اپݨے توں میلی چادر لہائیس، ایویں چادر دا لڑ دراز کر کے آہدے، ݙاݙی، ایندا بݨ پوسی؟ جیکوں پک لڳے اوں ہائے کیتی ہے، لوڑ ہوندی ہے 18 گز دی، تے سید کول ہئی ہکا چادر۔ ہاں، غریباں کفن پوا، کفن پوائس۔ میت چا کے چارپائی تے سمائس۔ اے میں پڑھ چھوڑے، علی دی دھی دی غربت ایں توں زیادہ ہئی۔ پردہ ہٹائس، آؤ میت تیار ہے۔ ݙوہیں پیو پتر ماء دی سراندی آ ٻیٹھن۔ خان صاحبا، راتی روندا ٻیٹھے، آہدا ٻیٹھے، وطن تے ٹریں ہا، تیݙے ٹرݨ دے مل پوون ہا۔ پردیس اچ آ رولئی۔ علی دی دھی دا میت کمب ڳئے۔ سجاد، اڄ تئیں تے میں کہیں کوں نہ رنا، جیویں میکوں پیا روندیں۔ پھپھی، تہاݙے ݙکھ پئے رویندن، تہاݙے درد پئے رویندن۔ علی دی دھی آہدے، سجاد، کیڑھے ݙکھ؟ جھکدا جھکدا امام پتر دے ماء دے سر تے جھک ڳئے۔ ماء دا زخمی سر چم کے غریب کیا آکھے بھائی؟ جݙاں وطن تے کوئی مستور مرے، او ایویں آہدے ہن شرفا ہے، او جو سب توں پہلے ݙیندے ہن اوندے پیکیاں کوں اطلاع ہے۔ ہاں جو نوکر آ، شرما کے نہ رو غریب دے غم وچ۔ رو کے سید کیا آکھے، ول چا پڑھ، کیویں بھائی؟ جݙاں وطن تے کوئی مستور مرے، او ایویں آہدے ہن شرفا ہے، او جو سب توں پہلے ݙیندے ہن اوندے پیکیاں کوں اطلاع ہے۔ میں کتھ کتھ ونڄ اطلاع ݙیواں، تیݙے پیکے نئیں ہک جا ہے، تیݙے کیڑھے ویر کوں سݙ ماراں، تیݙا آ کے میت چوا۔